السلام عليكم. في هاد لا فيديو باش ان شاء الله تفهموا كي غادي ديروا تبارطاجيو لي كور ديالكم. دونك هادي سي بور لي زونسينيون. داكوغ. دونك سي كان سي دونك برومييرمون غادي تحلوا الجيميل نتاعكم، و سي عزيزي كنصيفط بور لاكسي دي كور اون لين، يعني في كلاس روم. دونك مثلا غادي اون فا فيغ ان اكزومبل. مثلا سي عزيزي انا صيفط ليه هاد الايميل، دونك غادي نوطا عليه. دونك هنا عندي هذا نتاع مثلا هذا نتاع انتروداكسيون ريزو انفورماتيك ام جي 2. دونك غادي ندير rejoindre لو جروب. دونك هنا غادي تختار فيت اتونسيون هنايا الا كنتو حالين بزاف ديال لي جيميل، فيت اتونسيون هنايا. مثلا انا ما بغيتش هاد الجيميل هذا، بغيت الجيميل الاخر. دونك الا كنتو عندكم هذاك الجيميل دونك صافي طبطا عليه. مثلا انا عندي دو جيميل اللي هنايا، انا بغيت نخدم هذا، دونك غادي نوطا على هذا. دونك غادي نشوفو ايطاب باغ ايطاب. دونك سي بون هنايا يعني تاكدت بلي هاد الجيميل هو اللي بغيت نخدمو. سي بون غادي ندير اكسبتي. دونك هنا غادي نمشي لكم لهاد كلاس روم، غادي نوريكم هاد كلاس روم كي غادي ديروا تبارطاجيو لي كور ديالكم ولا لي طرافو ولا لو دي اس ولا اللي بغيتو. دونك هنا هذه هي لا بروميير اباريسيون ديال هاد كلاس روم. دونك هنا كاين واحد لو كود دو كور. هاد لو كود دو كور هو اللي غادي يكون عند لي زيتيديون. دونك الا كان شي واحد مازال ما تزادش، دونك غادي تعطيوه لي كود، هاد الكود لي زيتيديون. دونك ها هو هاد الكود كتعطيوه لي زيتيديون هما من يمشيو للكلاس روم. دونك هما عارفين هاد القضيه هادي، كيديروا هاد الكود ويقدروا يدخلوا لو كود. دونك لي بيرسون اللي كاينين في هاد الجروب الا بغيتو تشوفوهم كتمشيو للبيرسون. مثلا انا عندي ام جي او 2. دونك هادو هما لي بيرسون اللي كاينين في ام جي او 2. مثلا كاينه غير واحد لا بيرسون اللي راها هنا هي هادي. الا بغيت نزيد كيلكا دونك il suffit de نوطا هنا. داكوغ. دونك غادي نعاود نوطا هنايا جو لانفيت. داكوغ. انفيتي دي زيليف. هنا غادي نسيزي الميل نتاعو. مثلا غادي نسيزي غير الميل ديالي باش ندير ان اكزومبل. مثلا ندير نور الدين. دونك مثلا سي ام فوري او لا سي ام فوري مثلا غادي نكليكي عليه. نزيد نانفيتي شي واحد اخر. دونك كندير مثلا نور الدين. دونك نزيد نانفيتي راسي. دونك يسوفي دو كليكي سور لي زيميل. داكور. الا ما كتبلكش الميل تحت دونك زيد كمل. مثلا زيد تكمل نور الدين بوان ريال ويت ويت. دونك تكمل الجيميل ومين تكملو دونك يسوفي باش توطا هنايا. دونك هنا كتوطا على سي بون اون انفيتي لي زيليف. دونك غادي من كليكيو على انفيتي غادي توصل لهم واحد لانفيتاسيون. داكور. دونك هذا بور اجوتي لي زيليف كي نو سون با انكور في هذاك كلاس روم. ماتنو غادي نوليو لهنايا. دونك هنايا عندنا جو كخوا vous connaissez tous Facebook. C'est le même principe. مثلا هنا pour partager le cours principal ديالكم دونك تمشيو هنايا تقولوا لهم ان ميساج لو كور. مثلا غادي ندير بيسكو هذا سي ام جي او 2 غادي ندير لهم ان ميساج لو كور sera le jeudi par exemple. Le jeudi donc تشوفي لا دات فوقاش. donc le jeudi jeudi 26 مثلا 26 le jeudi 26 03 donc 03 2020 à. دونك ندير هنا مثلا الساعة ندير لهم ا 10h. داكوغ. دونك سي بون هنا كتبت لو ميساج ديالي. Si je veux ajouter un fichier
Donc هنا il suffit de cliquer sur ajouter. Donc عندي un lien. إلا كان عندكم un lien par exemple عندكم شي lien في internet, عندكم un fichier ولا bien un lien YouTube. d'accord. donc أنا غادي ندير un fichier اللي عندي. donc هنا كنكليكيو على fichier. donc هنا tu vas l'importer. غادي تكليكي هنايا وتمشي tu choisis ton cours. donc هنا ما عندي والو هنايا, ما عندي حتى شي حاجه هنايا. مثلا كدير هكا تختار ان فيشي وكدير له امبورتي. داكوغ اون فا لامبورتي معليش. دونك هنا كيتشارجا سي بون. دونك انا جو في انولي باسكو هذاك الفيشي ما سي با ان بون فيشي. دونك سي بون. هنا غادي يبان هذاك لو فيشي. من نكملو نديرو بوبليي. d'accord. donc هنا كنديرو publier. et c'est bon. هنا les étudiants ils peuvent faire des commentaires. d'accord. ils peuvent faire des commentaires. par exemple غادي ندير un commentaire test. d'accord. donc هنايا كنديرو بحال هكا. donc voilà le commentaire. vous pouvez même le supprimer. donc هذا c'est si les étudiants bon ils font des commentaires, vous pouvez les lire. d'accord. donc هنا je crois si vous avez un message ils vont être affichés sur la boîte de réception. maintenant on va passer pour faire si vous voulez faire un travaux. d'accord. ou là un travail à faire. donc là vous allez cliquer sur travail et devoir. travail et devoir. vous allez créer le bouton créer. donc là vous avez plusieurs. est-ce que c'est questionnaire ou devoir, ou bien vous voulez poser juste une question. donc on va faire un exemple pour devoir. donc là le devoir il demande de faire le titre de devoir. par exemple exercice, on va l'appeler exercice sur je sais pas une matière, par exemple sur comptabilité. comptabilité. ici on va donner dans l'instruction, bon c'est facultatif. donc si vous voulez leur dire il s'agit quoi de cet exercice ou là ce devoir. donc par exemple on va faire c'est un devoir à rendre, par exemple, à rendre. donc c'est bon. et ici vous pouvez ajouter un lien, d'accord, ou bien un fichier, ou bien YouTube. d'accord. donc un fichier, la même chose, vous allez faire sélectionner et vous choisissez le fichier ou bien le document que vous voulez le partager avec les étudiants. d'accord. donc je vais annuler parce que j'ai pas de fichier ici. d'accord. donc moi par exemple je partage avec Google Drive. donc je mets mes fichiers dans Drive. donc pour vous si vous n'avez pas les fichiers dans Drive, donc par exemple je vais choisir un fichier. par exemple celui-là c'est un TP. d'accord. donc là il va être apparaître, il s'apparaît ici. d'accord. donc moi je vais l'annuler parce que je vais pas partager un cours. et vous avez, si vous voulez mettre une date limite, يعني les étudiants باش يردوا لكم في une date limite هذاك le devoir. donc là vous choisissez la date. d'accord. vous mettez par exemple le 24 mars, la date limite pour le dépôt de leur devoir. d'accord. donc c'est facultatif si vous voulez mettre la date. d'accord. et vous pouvez mettre même l'heure. donc là on a choisi la date. là vous pouvez choisir même l'heure. donc là vous définissez l'heure pour rendre leur devoir. donc donc si vous finissez garde les étapes, maintenant vous passez publier le devoir. donc je vais mettre publier le devoir. voilà.
il s'est apparaît ici. Donc هنا كان date de publication, le devoir à rendre. هنايا غادي تشوفوا زيرو remis. يعني إلا كاين شي étudiant صيفط لكم هذاك لو devoir, donc غادي يبان لهم هنايا. d'accord. donc هنا puisque c'est زيرو, donc c'est bon. donc كي غادي ندير باش تشوفوا كديروا afficher le devoir, وهنا غادي يبانوا لي زيتيديون اللي عطاوكم لو devoir. بحال هذا devoir attribué. donc هنا ما حتى واحد ما عطاني ان devoir, سينون غادي يبانوا هنا. غادي نولي فين كنت. دونك انا باش سيبريميو لو devoir, دونك كتمشيو هنا وديروا له سيبريمي. اوكي, suppression de devoir. c'est bon. دونك هنا إلا بغيت نعاود نكريي un devoir ou bien plusieurs devoirs, il suffit de cliquer juste sur créer. donc là c'est pour Open Classroom. donc là pour publier les devoirs ou bien pour ajouter les personnes ici le groupe de Classroom. il suffit d'avoir les emails ou bien d'envoyer le code ou bien d'envoyer le code aux étudiants. d'accord. maintenant on va passer comment vous allez communiquer si vous voulez avec webcam ou bien juste avec la voix. donc هنا غادي عندكم جيميل. d'accord. عندكم جيميل, عندكم هذه مثلا هذه نتاع الشات. d'accord. هذه نتاع الهانغ اوت سميتها. او لا تمشيو لهنايا. donc pour qu'il soit bien clair غادي تمشيو لهذه اللي فيها لي بوين وتمشيو للهانغ اوت. هاي هانغ اوت. donc vous cliquez dessus. donc هنا il va être appareil هاد لا غادي تبان كي يقولوا له هاد لا فenêtre. مثلا انا j'ai fait des appels avec Easy 1 et MJE1 par exemple. donc هنا comment on va faire ça. donc vous allez cliquer sur هذه conversation. d'accord. conversation. vous allez ajouter une nouvelle conversation. donc هنا si vous voulez parler avec plusieurs personnes, donc هنا غادي تكليكيو على nouveau groupe وهنا غادي نعطيو le Gmail نتاع le groupe ولا le nom du groupe. le nom du groupe par exemple مثلا Easy 4. d'accord. نسميو هذا الجروب Easy 4. هنا vous êtes demandé à faire saisir l'adresse email. d'accord. l'adresse email. donc هنا مثلا comment on va faire. par exemple je vais saisir نوضينهم فوري مثلا et je clique au-dessus. je clique au-dessus. c'est obligé. ملي تكتبوا الميل هنايا خاصكم ضروري توطاو عليه. فوالا راني نوطا عليه. ها هو يعني هنا من يدير لك هاد الكروه هكا يعني تاجوتا وتقد تسبريميه غير توطا عليه. مثلا نزيد واحد اخر. دونك هنا نزيد شحال ما بغيت. غادي نزيد غير راسي انايا نور الدين. هكا نكتب الجيميل مليح. نور الدين بوان. فوالا غادي نزيد هاد الايميل هذا عاوده تا هو نكليكي عليه مثلا. فوالا دونك هنا سي بون تقدروا تزيدوا شحال ما بغيتو ديال لي زيتيديون. مثلا انا j'ai fait un exemple avec 2 personnes. c'est bon, je vais terminer le groupe. donc هنا غادي نوطاو على هاد الفيرغول هادي. d'accord. pour valider هذاك le groupe. donc غادي نوطا عليه. c'est bon. واحد لا فenêtre غادي تبان وهنا كيبانوا لي بيرسون. d'accord. الا بغيت نزيد شي واحد دونك يسوفي باش نوطا على هاد الاخر ونمشي لهنايا. دونك هادي نحيدها واحد شويه. هادي نحيدها هكا وندير ajouter des contacts. d'accord. ندير ajouter des contacts
وهنايا غادي ناجوتي لو كونتاكت اللي بغيت. مثلا ما عرفتش، غادي ناجوتي شي واحد اللي ما يكونش، مثلا اكرام، غادي ناجوتي اكرام داكوغ. او لا غادي نقدر عاوده نكتب، دونك ندير مثلا اي حاجه ما عرفتش، المهم اي ايميل. جو في با اجوتي ان ايميل باش دوك. ومن بعد كديروا اجوتي دي كونتاكت. سي بون. دونك هنا عندي 3 بيرسون كي سون ايزيكات. ماتنا كومون غادي ندير لابيل لهاد لي بيرسون هادي؟ دونك هنا غادي نطاغي في هاد العلامه هادي نتاع الفيديو. دونك غادي توطاو عليها. دونك سي بون. كاين هنا اوتوريزيو لو ميكرو الى دالكم. دونك سي بون. غادي هما يردوا من يردوا. دونك مثلا غادي ندير انا بلاشين ديالي. دونك غادي نحل بالاخر ديالي هنايا. دونك مثلا غادي ندخل الهانغ اوت، لان هاد الجيميل هذا هو غادي ندير به. دونك هو مثلا اي سوني. انا غادي ندخل الهانغ اوت. فوالا جو كخوا الاخر كمل سونيت. دونك مثلا ها هو جو في اكسبتي. داكوغ غادي ناكسبتي. هادو لي زيتيديون خصهم ياكسبتيو. دونك سي بون. هنا اكسبتيت. غادي ندير في لابيل دو فيديو انكونو. اي فوالا راني معاه. دونك فوالا راني معاهم في لا لين. داكوغ. هاو غادي نشوف هنايا. غادي نمشي للابيل. دونك هذا بلابيل بهذا الجيميل، وهذا هنا. دونك ميغراسيون. اوكي. فوالا. دونك سي بون. هنايا غادي نبان انني داخل. داكوغ. هاو واحد لا بيرسون داخل، يعني اللي هو انايا. انا ندير لابيل ديالي انايا. دونك مثلا غادي نمشي هذا. غادي نبلع انايا. ها غادي نبلع انايا. فوالا هذا غادي يمشي، يعني صافي ما بقاش. سي بون. ها هو انا مشيت صافي. دونك هذا هو هكا غادي ديروه مع لي زيتيديون. وإلا كنتو ديرو بيسي تقدروا تبارطاجيو ليكرو ديالكم. دونك مثلا تمشيو هنا باش يشوفوكم واش كديروا بارطاجي ليكرو. توطاو على هادي باش تخرج لكم هاد بارطاج. دونك هنا ها هو لي زيتيديون يقدروا يشوفوا ليكرون تاعي، وانا راني نوريهم هنايا كيديروا يخدموا اكسيتيرا، ولا تشرحوا لهم ولا. المهم هادشي اللي كاين صافي. هادشي اللي كاين في الاخر. ويعني comment vous allez parler avec les étudiants, ou comment vous allez mettre les cours في كلاسروم. دونك هذا كلاسروم داير تقريبا بحال فيسبوك، واتساب، بحال هكا. سي لو ميم برانسيب. داكوغ. والسلام عليكم ورحمة الله.